Assalamu alaikum ve rahmetullahi ve berekatuhu. Barudaroni kandım. Zinde ve sarılan bu şey. Xo, hazır mı xoğum yak navuri kinam? O idi, on mardumi, on cevanoi, on şahsiyatoi, on barudaroni ki komentari kabeh mi neyse nisbeti ma. Nami famu. Kiyen şumo? Hemi şumo komentari kabeh mi neyse kiye? Nemedim. O kay bir agar mardak boşi, mardak boşi, bir mardak buri gabdani. Ma da enem Tojikistanu. Numara telefonu var hama medona. Hama medona. Dar koşu mi oy? Bas ya kedi ama arzu numara telefonu manum. Numara telefonu bro, zang bzan, bre mi acı bishine, sohbeti aşk olur kine. Bu ki baba, tanım korud namahko. Tümene eski baba pir şide podala bir bu. Bıra bumbur. Uyra mı medonu? Kaymen bırma. O kaymen bırma da alba taraf demiz. Safedi kafam nişoni marga. Uma medonu. Kaymen bırma ne medonu? Tu medonu tu kaymen bırı. Kamitere kabe men esku. Tu kaymen bırı medonu. Tu da amed neşe ki ma pir meşe musfed meşe vrangem bobo vrışım sfed meşe abba men bırım. İra Allah'ı pog medonu. Hamidi. Her kasam Allah'ı mehribon basini soli bobo ne merasuma. Hamidi. Çınar kol kamitere kabe mi nesi? Şuma bayın kamitere kabe nevisi tüm fikir mekine ki Nasreni Bobora kled mekine. Albatta Nasreni Bobo kled meşe o puşt ekran yagom gapoy. Kha hiç tunu begum diga. Baro ki vakti ki Cenab-ı Resulullah sallallahu aleyhi ve sellem'a şu kadar gapoy kabe mi kuftan, şu kadar sansor mi kardan, şu kadar misal amut şükamboy şutura dar gardanoş mi parçuftan. Mekhis megu ki Xudo in kavma hidayat kun. Ne ki Xudo in mardimi kamitari qabih mi neysa sunnati janobi Rasulullah sallallahu aleyhi ve sellem amo kabul durib shumo ro Xudovand hidayat kunan. Shumo pas baroy chi kina va qudrat nafrat durib. Oxi yagom chi bosha yagom vay bosha. Iso nisbati ma yagom nofami bosha. Xab kamitari da binavis poni binavis amit yak mahshar binavis bu ki bobo oid yami chi guftani asti ما گاب زنم ترا اگر یکم رای دور دا باشی نه کی نزدیک دا باشی بیا و بخره صحبت کنه تو که همی کینه و قدرت عیبای نمو برا من دشمن ندارم و الله قسم ایما دشمن متروشم من دشمن ندارم فرد روز قیامت ای او شخصونی که مرا دشمن حساب میکنن کو فرد روز قیامت آشکار میشه من چی دشمنی کنم با کی دشمنی کنم من دشمن ندارم من هیچ کار دشمن حساب نمیکنم هیچ کار گپ قبیح نمیگم پیشتر بسیار گپ قبیح میگفتم خوش دسترم زد که باید ما پیروی جناب رسول الله صلی الله علیه و سلم باشیم و هیچ کار گپ قبیح نگیم ان شاء الله ما به هیچ کار گپ قبیح گفتنی نیستم و نوار میکنم شما بسیار نفرت میکنید میگم پد بالای گور راست پون بالای گور میرم لوی گور چند تا جوانو رو گور کشتی اون میگردن میام مخی ما مردن انتظارین یک شما انتظار نیستین ait guda ki nav tavalı mı şu aku ya kılış mırdagi tavalı mı şu medoni ya kılış yak sola da sola se sola 20 50 30 60 70 ami kıl memra mar ayoshi piri nesta poyma darla bir gur ait ba gardan ne megir ki poyta dala bir gur nest ina mi gapi ki khidat megum ma cevap batı megum tu ba gardan ne megir ki tu mejda dori ki oli 60 70 sola mı bini ها جدا دوری هم خیلی هم رو بینی ای خدا بترس یا که آی دی نماز آی دی نسوال ما پیشینه خوندم اومدم خیلی خد خیلی عبید کردیم خیلی نواسا و گب گب کردیم و کم خیستم گفتم که خیلی وی کنم یک نوار کنم نوار کنم خیلی من سایت اینترنتی دارم من مخلصی خود دارم تو برای چی نفرد میکنیم اوان چو حقارت داشنو میکنیم چو اویله ده حقارت اویله مر حقارت میکنیم اویله مر همسال مدر تا همسولی بی بی تا فهمیدی؟ حقارت میکنی ای خدا نمیترسی یا که من حقارت میکنی من حقارت میکنی من همسولی باباتم همسولی پدرتم من حقارت میکنی فهمیدی؟ ای خدا نمیترسی پس کیای به ایمان پس کی باید برام نماز بخونم من برام برو نماز بخونم پنجاه که تو یا که فقط نماز خونی وظیفه بابا های ای خدا بترس ای خدا بترس فهمیدی؟ برای چی داشنو میکنی تو؟ اصلا یوتیوب
کاری هر کس نیست. یوتیوب درومادم هر کس نمیتونه یوتیوب درومادا توقت کرده نمیتونه. یوتیوب یک جنگل های شیرم دوره، پلنگم دوره، روبه هم دوره، شغال هم دوره، شکل هم دوره. فهمیدی؟ گیه نداره که گیه نا هستن که شیر میزنه گیه نا میروان سیوده میبرن. یوتیوب هنم خیلی ما یوتیوب دارم خیلی توقت میکنم. و اون سنتی جناب رسول الله صلی الله علیه و سلم با جمع بیارم که با شما هرگز ما گپی قبیح نمیگم. هرگز گپی قبیح نمیگم. تا امروز میگفتم میگم جهنمر میگفتم میگم دیگر نمیگم تو. هر چند که حق اورا تو داش نمیکنن با الله پاک میسپرم تو. فهمیدین؟ پس میگم بابا برو نماز بخون. پس من نماز نمیخونم. من نماز نخونم بر هر دبر روم سیاه میشه من نماز نخونم. چیکار من نماز نمیخونم؟ من طلبه مکتب نبودم نماز میخوندم. طلبه مکتب نبودم من نماز میخوندم الحمدلله. تو حاضر نماز میخونم حرکت من نماز قضا نمیکنم. اوه تو نماز میخونی؟ یا که نماز برای همین فقط پیروه برای مصفیده پشت دلوی گورم. پس تو بفهم که نماز با اون شخصیت هایی که پشت بلوی گورم تو را بفهم که پای تو را بلوی گوره های. یه جوره هست 30 ساله 20 ساله 50 ساله 50 ساله خیلی گپ نمیزنم. اصلا ایچی پایون گپ میزنم. میخیل یا پای قبیه گپ میزنم به من. و خیمت چی؟ یکم گناهی وزبین کرده. تو اگر یکم نواری ما در یکم نفهمی باشه زیر کمیتر بنویس با حضور بنویس بگو بابا جواب ته من جواب میتونم چی کم بودی کردم من در یوتیوب بسیار کمبودی ها کردم برای که نه اومد یوتیوب در داخلش دگی بودم بسیار مرا استفاده بردم بسیار با دیگر راه ها بردم مرا فهمیدی؟ من الحمدلله قریب یک سال چند ماشین من در یوتیوب هم من فهمیدم که یوتیوب هم خیلی هسته بلوگری هم خیلی هسته که یکان بلوگر دست یکان بلوگر را نمیگیره فقط پشت در بالای بلوگر میمونه لغت میکنه خودم میگه بالا برون نکی با من چقدر شما اگر همیخواه کمیتر رو قبیه می نویسین همیخواه در شما محقورت رو میکنین شما نمیدونین که هزار ها هزار ها تلفن می بیا با من صحبت رو میکنم هزار ها جمعه رو تکلیف میکنم وقتی که راه دو میبرو هزار ها کس بابای قم میگن برای در رای صدگی هم فهمیدی؟ اخی تو با یک کمیتر قبیه چی کار کردنی هستی؟ فقط بخت گناه جمع که هستی نوسته قم دی بابوش چی نفرت داری با ما چی نفرت داری بیا آشکارو گپ زنی چقدر حقارت میکنی ما خنده میگیری حقارت میخوتم تو کی که مرا حقارت میکنی بیا رو پرو حقارت داشتم که من میگم فلانی بده من نسبت تو یک خطوگی کردم نسبت یگم گپی قبه گفتم نسبت تو من یگم خیانت کردم نسبت همی آدمی که کمیتر قبه منویسی بگو که بابا تو نسبت من خیانت کردی دو کس بیار شاهد بیار دو کس شاهد بیار مرا دکزت کن اگر ما ایت بخشش نپرسیم یا گم گپی قبیه گفته باشیم یا گم خیانت کرده باشیم یا خیانت بر میگردونم نگفتم هر دو پرای روم سیا بابا تا نمیشنسی ای بابا را میبینه میگه بابا را نور ایروش رفته اخی بابا اولی میبرا اولی میپوسا اولی استخوان میشه اولی خاک میشه بابا میره فهمیدی نمیخیله اولی ایت همه ایت لینج لو ایت دست پنجه و بازوم را میشه خروک کرما میشه با اون با همه میگو که بابا که پوسید رفت مرد برا باخه تو نمیشه تو پیر نمیشه نور ای روی تو نمیره با ای با بودم نوسته قندی باباش چی نفرت داری با من چون خود داشت رو محقارت میکنی ترا ما با خودم اسپارم ما پیروی جناب رسول الله صلی الله علیه و سلم هستم انشالله با ما با شما گپای قبیه هم گفتنی نیستم حقارت داشتنم هم کردنی نیستم جوان و مرد کنم بسید نیستم دیگر فهمیدی؟ برای که همشه دیدم سنجیدم نمیشه شما را و شما خواهش دارم همچو یک فرزندی مسلمان هر همچو یک فرزندی تاجیک و شما یک خواهش دارم که هیچ وقت دشمنی نورزین هیچ وقت داشتنم و حقارت نکنین که فایدهش ندارد اگر سخن کردنی بگوی سخن کردنی بخواهید الحمدلله استغفرالله الله اکبر برای چلا بگه برای صاحب بگه چون شما خیلی اخید همه علماء دین چلا دارن صاحب دارن چون بکنه خیلی برای اونا نوارو میکنم برای شما چی بخیلی اگر کمیتر خوب نیستن که من جواب بتون برای کمیتر شما میخوانم و میخنده رنگی متین میگه کو متین میگه بخوانم و بخنده من میخوانم و ای گمراه شدن این جوانو
خنده میگیره که شما چوا گمروهین خیر داشنم حقارت میکنین. منم کامنتار شما دا گفتین متین بلاگ منم وای میکنم میخندم. خدا همه ما رو هدایت کنه. زنده و سربلند باشید.